les références qu'a Camille Lindy, c'est médium beige, caramel doré, un truc comme ça. Ah oui, dites le mot, je ne sors pas, je ne sors pas. Alhamdulillah. Parce que حلقي كينشف. Salut mes amours, j'espère que vous allez bien, j'espère que vous allez même très très bien. Donc lui on m'a dit une nouvelle vidéo qui est un peu spéciale, c'est à moi de te dire une vidéo qui est pas là. La vidéo va dit compte sur je teste une marque de maquillage pour vous, pour savoir si vous êtes worth it, vous achetez ou pas, ou je ne le fais les zones à faire, je ne le fais les choses à faire. Moi je vais vous donner mon avis personnel sur les produits de la marque. Kif ma chftou fi l'onwan, la marque li ghadi nstamel lyoum ou li ghadi njerb likoum lyoum, hiya la marque de Biss Cosmetics. Donc بالنسبه للناس اللي ما كيعرفوش Biss Cosmetics, c'est une marque li kayna fi l'Maghreb, hiya machi marque maghrebia mais mtoujda fi l'Maghreb. Bghit nqol likoum ou nfesser likoum ou nshrah likoum belli hada la vidéo hadi elle n'est pas sponsorisée, kulchi chritou men ndi Biss, ma frasoum walo, ma arfin tchi chi haja men hadchi. Ana qlt ghadi نبدا لكم اون سيري ديال غادي نبقى نجرب لكم اون مارك بالفون دو تان برايمر لي روج ا ليفغ اي تو, نجرب لكم لا مارك بلي برودوي ديال لو فيزاج ديالهم. كوم سا جو فو دون مون افي, انا جو في سا pour vous, je teste une marque pour vous. Donc cette fois-ci, j'ai dit je teste la marque de Biss, et si vous voulez voir le résultat et le make-up li chériz prends maya jusqu'à la fin de la vidéo. Donc les bnat, اول حاجه غادي ندير غادي نوريكم بعدا لي برودوي. Donc les produits les khdit houma hado kif ma katchoufou ra bzaf di les produits. Donc ana andi un primer, un fond de teint, un anti-cerne, un mascara, un contouring et palette ديال highlights. Palette ديال highlights كانت عندي شحال هادي كنحماق عليها اصلا, ديما كندير هذيكم في لي فيديو. دونك هادشي اللي كاين بالنسبه لهاد لي برودوي هادو ديال بيس. شي وحدين شريتهم من عندهم في السيت, كان ان كود برومو ديال زي بيوتي ديال 25%. دونك جون اي بروفيتي, خديت لي برودوي من عندهم من لو سيت. اي اوسي ابري ملي لقيت بلي ناقصني دي تروك بحال مثلا ماسكارا انتي سيرن, لقيت بلي نسيت دي تروك ما كومونديتهمش, دس عند اريج وخديتهم. دونك تلقاهم بان بري ريزونابل. اول حاجه غادي نبداو بها كيف اي ميك اب توتوريال هو لو برايمر. دونك بالنسبه لو برايمر غادي نستعمل هذا فيس برايمر ديال بيس. دونك غادي نحلو قدامكم باسكو هادشي كاع كله مازال جديد, وقلت ما غاديش نستعملو حتى لهاد لا فيديو باش تعرفوني راني 100% معاكم. يجي كي بحال هكا, انا عندكم اون بومب ما فيه حتى شي ريحه, اي لا تيكستور ديالو هي كريموز كيف كتشوفو. Alors après le primer, غادي نستعمل le fond de teint, et غادي نستعمل هاد le fond de teint, le fameux fond de teint ديالهم All Day Wear Foundation. Donc انا خديت في la référence medium beige, et donc فيه SPF 20. Donc نحلوه حتى هو قدامكم. Donc حتى هو فيه une pompe. J'aime bien le packaging, je l'adore trop. فيه هاد زاج ترانسبارون كتشوفوا لا كولور اي كتشوفوا شحال وصلتوا ديال لو برودوي, اي فيه اون بومب. دونك دو بومب يا خديت هاد لي بونج ديالهم بلند بيك اند سبونج. شوفوها كي دايره, غنحلها ونوريكم. دونك جو بريفير انني نخدم بهم فازكين, داكشي علاش جبت معايا هنا زلافه فيها الماء. دونك غادي نغطسها ونشوفوها واش اي لابسورب بيان لو, واش كتنفخ بزاف ولا غير شويه. واه شو قداش ولات. الوغ بالنسبه لي بونج ديالنا هي هادي, دابا عاد نقدروا نخدموا بهاد. انا بدا كنحس براسي بحال شي كلون, حيت كنحس براسي جيت بيضه بزاف,
Mais bon, on verra si elle finira de bien. Est-ce qu'elle m'a testé chez les fonds de teint? Genre, juste commandé sur en ligne. Mais, si vous avez une caméra, vous avez une caméra qui est liée au gymnasium. Ouais, je suis fait. Mais, vous avez une caméra qui est liée au gymnasium. Vite, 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 vite. بحال هنا كاع الحبيبات باقيين عندي كيبانو او مون ديو جيت بيضة او مون ديو قالك يوتيوبرز يوتيوبرز بوطي المهم انا جو تيست افيك فو هادشي اللي كاين نشوفو بعدا غير لا كاليتي المهم جو في اريتي البليندينغ دابا بوغ ليبونج جليم ترو الي تري بيان ابخي دونك غادي نستعمل هاد لابودر كومباكت تا هي في لا ريفيرونس ميديوم بيج دونك تا هي نحيدو ليها الميكا ديالها دونك هي هادي وهذا لونتي سيرم اول داي وير ديال لا ميم غام ديال فون دو تان في ميديوم بيج عفسو والله لا لا كولور اللي كنشوف في المرايه ماشي هي كاع لا كولور اللي كتبان في الكاميرا اوكي نستعملو هذه ليبونج Ouais, c'est plutôt pas mal. Un ajbini le rendu. Donc, les filles, moi, je vais l'anti-cerne. D'abord, je vais dire le highlight. Ça me l'a de la palette Adi. Fiha Cheek Highlight ou Contour. Donc, c'est une palette Smita Contour Trio. La référence Sassy. Et Tahia Radin Hellora. Je sais pas واش ندير هاد اللون هذا حيت جاني فاتح بزاف بزاف مي بون فا فوار دابا نشوف نشوف ان بانسو كي بحال هذا واي سي بيان سي كوريكت جيم بيان هاد لا بودغ هادي جو لادور هاد الوسطانيه زوينه جونغ ال ماتيفي وما كتحسوش بها ما تقيلاش خفيفه بزاف Après, je vais dire le contouring. C'est pour chic, mais je vais voir. Donc, pour le contouring, je vais utiliser un pinceau qui est là. Donc, on va prendre celui-là. Contouring. دونك ملي كتشوفوا راسكم شويه عورتوها من هاد الناحيه كتاخذوا سوا لو بانسو ديال فون دو تان ديالكم ولا هاد ليبونج هادي اللي استعملت دونك غادي نجي وغادي نبابوتي هنا شويه كمصا باش غادي نقص من لانتونسيتي اي غادي نعاود جو بونس نشوف هاد اللون هذا واي كان خاصني نستعمل غير هاد اللون الصراحه ماشي مشكل غنفير لا ميم شوز بالنسبه للفوق مي غنستعمل هاد لا كولور بور موان دو دراما بالنسبه للوني غادي ناخد ان بانسو لي يكون بلوتو بحال هكا رقيق اي ناخد هاد لا كولور لي دايرين تشيك دونك دابا نستعمل لو فاراجو اللي هو هذا دونك بلاشر في لا ريفيرونس بيرفكتلي بيتش بيتشي بيرفكتلي بيتشي دونك تا هو غادي نحيدو ليه هاد اي ناخذ لا كولور
et un vitassement. Qu'est-ce que tu veux faire? Le blush, dis ma qu'on dirait que je suis ma chaleur. Je trouve que ça donne un effet cute ou la bonne nuit, ou là, un truc comme ça. Ok, donc on s'amuse de la palette Hadi. Smitha Sun Kissed. Numéro 17, Sun Kissed. Donc j'ai des rats qui prennent la Je sais pas avec quoi commencer. Donc je pense que je commence avec ça. On a le pinceau à découper le chouïa. Et on va dire On a le pinceau. Et on a le Je sais pas si vous voyez la différence. Bon. بالنسبه للوسط دونك غادي ندير هاد لو روز هذا اي في لو كوين ديال لي زيو دونك غادي نستعمل هاد لو دوري تحت من عيني دونك غادي نستعمل هاد اللون مع هاد اللون Je sais pas si j'aime le résultat, mais bon. Alors, بالنسبة les yeux, on a dit les deux yeux. Le petit bémol, c'est que la palette, genre, que tu aimes le pinceau. On aime le pinceau, donc بالنسبة لهادي, vraiment, on a le produit partout. Partout, partout. Le produit. Pour la pigmentation, je pense pas que c'est top, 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 du top. Je pense pas que je vais réutiliser cette palette. D'autres palettes, peut-être que je vais les essayer un jour. Mais pour l'instant, je l'aime pas trop trop. Je n'ai pas lié, d'abord, le mascara. Donc, le mascara, c'est Big Bold, Big and Bold Blackest Black. Ok, donc le mascara que j'ai dit à la corps, c'est un mascara rose. J'adore le packaging. Et pour le brush d'Herbe la corps. Le d'avant, on chauffe. Qui va dire comment faire que je vais faire ça? Oh les filles, j'adore le mascara. I'm so in love. J'adore les mascaras les qui font le chevar, les mecs qui font le chevar qui ont un effet naturel. J'ai fait un crayon pour mes yeux, comme je suis chevar qui fait gel. J'adore trop le résultat des cheveux. Donc d'abord, il y a les lèvres. Donc pour les lèvres, il y a beaucoup de choix. Un lip oil de bis. اللي غادي نستعمل دابا نيت غنوريكم كيفاش كيجي دونك هذا هو الليب اويل جادور ترو لي في اي ني با غلوسي ما كتحسوش به كي تلصق ولا شي حاجه فيه هاد ثلاثه ديال اللعيبات زوينين ما عرفش اكوا سا سير واش ماساج ولا الله اعلم المهم من هنا من هاد لي 3 بيتيت بول لو برودوي اي سور دونك اي سوفي جوست باش تبركو واحد شويه Et qui balaye comme even le produit je le fais. Rouge à lèvres. Donc on est les rouges à lèvres les quinze chérites. On m'a aidé trois à deux. Donc on se dit c'est le rose fuchsia, la référence flamingo. Donc ou à deux. Et on se dit aussi c'est la couleur Hadi, la référence wicked plant. On se dit c'est la couleur Hadi. Elle est plutôt orange, marron, palaka. On se dit c'est la couleur. Je sais pas si je vais utiliser Rosewood ou là. Je sais pas trop. Je vais utiliser Rosewood ou je vais utiliser Hado, ce sont des couleurs mates. Et avec ce look, ouais, ça va. Ça va, je vais ma t-shirt. J'aime bien. Je vais utiliser Hado.
هذا هو الروندو بهاد لي روج على ليفغ. قولوا لي كيف جاوكم. انا صراحه جيم بيان. ويلي شنو نسيت شنو نسيت، ترى نسيت لو تريو هايلايتر. دونك هذا سي لو هايلايتين تريو في لا ريفيرونس 03 جليسنين. هي هادي هاد لا باليت هادي كتحمقني بزاف لدرجه فكساس ما كنستعملها فرشختها، داكشي علاش نستعملو هاد. نستعمل هادي اللي هنا البسطانيه، هادي ديال اسانس. دونك نستعمل هادي اي غادي تشوفوا ليا شدو. جادور هاد الهايلايتر، جادور. او مون ديو سي ان ميراكل. Alors, venons à mon avis, l'had les produits كاملين اللي استعملنا. بعدا واحد القضيه اللي غادي نريكومندي لكم وبزاف بزاف بزاف هو هاد لا باليت ديال الهايلايتين. هادي صافي دابا 3 ans je pense وهي عندي هاد لا باليت. اي فنه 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 فريمون. نتوما كتشوفوا كيفاش الهايلايتر داير. اي ني با شير دو تو je pense داير شي 70 درهم ولا شي حاجه بحال هكا بور 3 هايلايتر، راه سي توب. الوغ اول حاجه بدينا بها هو البرايمر. البرايمر عجبني بزاف باسكو لا تيكستور ديالو اي كريموز. Elle n'est pas sticky, mais j'ai كتلصق et qu'elle pénètre très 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 à la peau et كتحسوا بها باللي غادي تشد لكم داك الفون دو تان وداك الميكاب. alors بالنسبه للفون دو تان peut-être que j'ai ma couleur peut-être que je l'ai pas. بعدا هنايا في قدام المرايا كنشوف راسي باللي الفون دو تان هو هذاك. هنا قدامكم في الكاميرا كنبان كلونجا معرفتش علاش. بالنسبه للبنات اللي عندهم الحبوباتو جو فو لو ريكوموند با باسكو هنا بقى عندي كتبان هاد الحبوبه بقى هادي وبقى هادي. دونك باقي كيبانو الحبيبات سافي دير كو سي اون كوفرونس بلوتو موين ان ني با فول كافريج. الوغ بالنسبه لهاد البيوتي بلاندر هادي الي تري بيان. زعما بالنسبه للبنات اللي كيقلبوا على اون بيوتي بلاندر كي ني با تري شير جو بونس كو هادي خديتها ب 60 درهم. صراحه بالنسبه لي بخي نقدر نغلط فيهم، مي غادي نخليهم لكم كلكم كلهم هنا. اي غادي تلقاو اوسي كاع لي برودوي لي استعملت تلقاهم اون بار دافو. هاد لا بيوتي بلاندر اي تري بيان، اي غونفل بيان، كتنشف دغيا كتنشف مزيان اي اي لابليك تري بيان لو برودوي. تشيكي لور سيت اي غادي يبانو لكم كاع لي ريفيرونس. دونك هذا انا جلي بريفيري بور شاك جور، يعني سي اون كولور لي باس بارتو لي ما كتبانش فلاشي ولا شي حاجه بحال كمشعشعه. هاد لا ريفيرونس هادي اي تري بيان بور موا، موا جلادور. هاد لا باليت هادي او سي ان كود كير هاد لا باليت هادي زيدوها على هادي باسكو فريمون حمقاتني بزاف. هاد هاد التشيك هاد الكونتورينغ لا كولور ديالو اي بارفيت بور ان برونزاج لايت، هذا بور ان برونزاج هيفي. ماسكارا عجبني بزاف هذا فريمون زوين. جاني لو ميم افي ديال انوريكم ديال هذا اللي ديما كنشكر ليكم ديال لوريال فوليوم مليون لاشز. وهذا جاني لو ميم افي في ناتوريل، يعني ما كتحسيش بشفارك ثقال ولا ملصقين ولا شي حاجه بحال هكا. روج عليفغ اللي وريتكم حتى هما زوينين، هادو فيتين جربتهم باسكو درت ليهم دي سواتش، درت اون فيديو سواتش غادي نحطها لكم بوحدها، نحطها لكم في انستغرام. كيبقاو فريمون مده طويله طويله طويله، تشربوا تاكلوا ديروا اللي درتوا فريمون كيبقاو. حطيتهم في لا ميم كاتيغوري في لا ميم كاتيغوري ديال لي روج عليفغ ديال جولدن روز باسكو فريمون لا تيكستور ديالهم ما كتحسوش بفومكم ثقيل، ما كيتقشروا ما والو اي كيبقاو مده طويله فريمون. اي هادشي اللي كاين. دونك سي فو زيمي هاد لو جونغ دو فيديو قولوها لي ان كومونتير، كوم سا ندير لكم دوطر تيب دو فيديو بحال هكا. قولوا لي على دوطر مارك اللي تبغوني نتيستي لكم. جيسبر سكو عجبتكم لا فيديو، ما تنساوش تابوناو لاشين ديالي اي اوسي ما تنساوش تخليو ليا لي بوس بلو اي تكومونتيو ليا كما نعرف بلي راكم كتفرجوا بلي كتعجبكم لا فيديو. واخا ما تعجبكمش قولوا لي حاجه اللي ما تعجبكمش. دونك ما نطولش عليكم اي بسلامه على لا بروشين فيديو ان شاء الله.